سنگت لوگمان نے، ظاہرا سکیں شریں مردمے، بلے کمبختا پیٹے آپ جاگہ نے، سکیں گجوکے، خدایا ہوں شر داتا۔ نا، نا، چو نہ، شما وسرا بزگیں لوگمانا بوتام بندے، او اصلا چہ گجوکے نہ۔ وئی، تو چی گوشگا ئے؟ سیٹھ لوگمان گجوکے نہ؟ آؤ۔ ہر بہا گجوکے نہ، گڑا سجویں دگنیا سکی سالارے۔ ایشی ءَ منی گپ ءَ ایشی ءَ چہ چار سر ءَ جہل ءَ۔ لوگمان گجوکے نہ، گناہکار بہ چو مگوش۔ نہ، اڑے کمبا سکیں گجوکے۔ بابا شر چہ شما، یہ سکیں گجوکے، یہ اصلا ورگ نہ وا کہ ما شدیگ بوں۔ پدا من زر خرچ کنگ لوٹی، پدا چیز بزیروں وروں۔ یہ انچیں گجوکے۔ ما وہ گوشیں، بل واجہ نہ مانی، نہ مانی۔ وسرا گوشی نا، یہ وسرا گوشی۔ نہ، منی سنگت چو نہ، شما وسرا گوشے۔ واجہ یہ ما وت چمان وت دیتا، کئے گوشی یہ گجوکے نہ؟ کالا آئی ءَ گا چی بگوشی؟ یکے دزماز بگیپت آپ بگلاٹی، انگا گجوکے نہ؟ شریں واجہ سلیمان، تاشا من گو وتی چمان دیتا، تو چی دیتا زانو؟ بگا باریں؟ تو گوشے چی من دیتا، من چی ندیتا؟ من ہمے مردمان گپ اشکتگ اتاں، پدری واسطہ شتوں آئی لوگا کہ مہمان بوں کہ باریں ہنچوشاں کہ اناں۔ ایشی نام دنیا جکستا۔ من گوشتا تاں چوشینے نہ، بلے من کشتوں آودا واجہ۔ شما رو گوشوں، من کشتوں آئی لوگا ستک باور کن، من وتی گوانڈلکیں چوکلو ہوں گونا گوں۔ من پترتوں لوگا ایشیا من چی بگوشوں؟ بس نی کسہ من گوش دارے کہ من نشتگ توں واجہ سیٹ دیم پہ دیما۔ واجہ من آنی دیرن تو نی تو نشتگیں تی نہ در سوٹ ہچ نہ سراں۔ مانی واجہ سرگویا ہمیں سوبی کو تو گپ جن، ہمیں سوبی ہمیں گپ، ہمیں جن تو سرگویا۔ ہاں۔ ہمیں چی گوشاں دیگہ من پر لوگا منی تو آتکے، تو منی مہمان ہے، من تو دوستدار۔ منی لاپ گراند گرو کن نش نش کن، ہیچ مجا نہ، ہیچ۔ ہاں۔ واجہ سیٹھ لوگمان پل، نی تی سونٹ نہ سرا، میں لاپ گرند گرو کن، مہلوک پہ کار کتا، نی 2 ساعت کال وہدی گینان گو دو ادار گوست، تو ہچ نگوشے۔ واجہ سلیمان، من تی گپا سرپد نبیتاں۔ واجہ مقصد کم کہ تو بسور نہ ہاں۔ واجہ سلیمان، من کہ سرگایاں تو راضی بیتے؟ واجہ من نگوشاں تو ناچ کن، من گوشاں بسور کم کہ ما چہ ڈنا پیدا گئے، مردم یکے کال کسے اگہ پسے نکشی بے آپ واد تشے ودانتے۔ او، واجہ تو شدیگ ئے۔ تو چی ورے واجہ تی واسطہ بیاراں؟ واجہ ہرچی کہ اللہ بدا، ہرچی کہ شما ورے، من چک ورے۔ واجہ یہ ٹیم ما گوات ورے، گڑا بریں ڈنا گواتے ورے۔ جنلو پادا۔ او ای ہم اصلی ہم اشی، ای ہنچو بر بی، ہنچو بر بی۔ اشی تام، اشی دانگ، ہنچو وش امبے۔ تو وجہ چی دوست کنگا ہے وہ؟ ما پسا چارگاں واجہ۔ ای واجہ پس بجا عیدی کا۔ ای براکا؟ براکا واجہ۔ پابندی کا؟ پابندی واجہ، ہاں۔ یہ ٹیم واسطہ تو پاس نہ داشتا واجہ؟ نہ، نہ، یہ ٹیم پس پاس نہ داشت۔ یہ دانی تانا گوات ورگ واد و نہیں۔ انی ما تو پسی ہم ما تو ہوپ کا چوکل کو دیدا۔ یہ گواتا بچا واجہ۔ واجہ تو نور دگہ وڑا بی۔ واجہ سلیمان، نی بیوا دے مزدان تی واپس کے ٹیم ہے۔ منا اجازت بدے نی، وش ہاں۔ وای واجہ۔ واجہ سید صاحب۔ اینگو۔ ترا گوشو۔ لوکڑو۔ بیا نا۔ اللہ اکبر۔ او، بریں۔ انچو بریں، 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 شیری کر روگے مونی۔ بریں۔ اللہ وا خیر بکن۔ چونی بنی آدم آ بکن۔ واجہ حکیم پور، انگت تو گوشے کہ سیٹھ لوگمان گیجوکی نہ، گیجوکان دومبی رنگا کشانی، ارے سرے دکان وکی پہ۔ شما اشکتا انچے ہبرے کہ واجہ مکہ گوشگے سلیمان؟ شما اشکتا؟ ہاں، ہاں، ما چی اشکتا تا؟ ما چی گپ اشکتا؟ انی تر گوشانی۔ چو مردم آئی بارا بازیں قصہ ای کاراں، بلے یک قصہ ای آنا سک نام دپی۔ قصہ اشیں کہ آئی پیسرگیں لوگی یک شپے سک نادراہ، حالتی سک خراب۔ او اے کمباتا عادتے ہستا کہ شپا چراگے روک کو کہ بارگہ بلگم بیائے۔ جنین ءِ حالت خراب ءَ، شپ بے وہد ءَ، زانتی کہ نی منی جنین میری۔ گڑا وتی جنین ءَ گوشتی، من رو دکتر ءَ چاراں، اگاں آتک گوں کارانی، بلے بلکیں من ءَ دیر لگے، تئی حالت و شر نہ انت، تو دی کہ تئی حالت سک خراب انت، ترا زندگی ءِ ہچ امیت نے، گڑا ہمے حقیں مہربانی ءَ بکن کہ ہمے چراگ ءَ ہپ کن، بلی میری۔ رند ءَ تو بہ مر کہ گیشتر ٹیل مسوچی۔ رند ءَ گڑا شو، چہ دیر نہ بست، جنینی ہمو بچار۔ اینگو آنگو چکری جتی، رند ءَ کہ شو لوگا، دی چی جنین بیچارہ وپات بیتا۔ تو واجہ، چوک واجہ حکیم گوشی، گوشی یہ حاتم تائی ہے، گجکے نہ۔ گجکاں لٹکے پہ واجہ، چہ پنے۔ ما وا حیران ایں۔ نہ، ما انگا باور نہ کن، اے وسریں گپ ءَ مردم بہتام جناں، واجہ لوگمان و چشیں مردمے نہ۔ تو واجہ اشکتا چیزکے؟ جی آؤ، یہ گپ کہ واجہ بیبگر ءَ گو، ما ہم اشکتا۔ وقتی کہ آ جنی وفات بی نا، گڑا دگہ جنی گپتی۔ یہ جنی کہ ہستے پورا ہمشی مٹ انت۔ دوئیں گیجکاں اور جنین پیسرا گوشتا، شو اگر تا لوٹے گوں منا زندگی بکنے، گڑا ہر چی کہ من گوشوں ہما کار بکن۔ جنین بیچارہ و جنوزامی ءَ، دگہ راہے و نیستی، انی و پورا مئے دل تبہ انت۔ نہ، منا و انگا باور نہ کن۔ ما و باندا بر را مہمان بوت، چارو برے مردمان ابر راستا دروگ مفتی بہتام واجہ لوگمانا مجنے، شر نہ۔ تئی واجہ لوگمان اگہ ہشکیں بہتام مہلوکا جتا، تہ برو پدری بکن۔ تو وت گندئے، ہنچو روباہ، ہنچو روباہ جنگل، چونیں جنگلی روباہ پہ وت گچتا۔ وتی گندئے۔ نہ، من راہ ہاں۔ نہ، تو برو بچارے وت۔ سوٹ نامدا ماشاءاللہ۔ گچیانے نے یا نہ، وتی زا واجہ، وتی زا۔ گوشے سرو پیچ تو کا تال کتا۔ یہ کپ او کپ یکیں وڑ۔ خلاص۔ من ترا گوشتا۔ وتی رو گندیتی، وتی رو گندیتی۔ مردم و باز گوشا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام واجہ حکیم جان، تو جوڑ ئے؟ جوڑ ئے لوگمان؟ وش ئے، ڈڈ ئے، طبیعت وش ئے؟ شکر برابر، تو چون ئے؟ اللہ ترا سلامت بکن۔ واجہ حکیم تو مرچاں گار ئے، نیائے گار ئے، مرچاں تو گندگ نہ بئے، نیائے مئے لوگا۔ او واجہ لوگمان، تو زانے مردم گسی ایں، جنجال باز ایں۔ نی ہمشے نہ، چمیکا مردم دیر دیر ءَ وت موتا گندی۔ واجہ حکیم، من تو صبح رکھتا، تو واسطے صبح کی پیار شو دیگہ تو۔ ہاں، ما نہ وقت ما وت کتی چارگا، ما لوگا صبح رے نکو۔ بلے چو، یہ من نماز سب کر حکیم جان۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلے چو، بسم اللہ، واجہ واسطے۔ واجہ تو خشک بٹی ہستیں۔ واجہ بار وشیں بٹی۔ واجہ ملائے ہستا، ہمے بازار ءَ 10 مردم ءَ شور کن، مرچی ملایا ہمے بازار مردم ءَ شور کن، مرچی ملا چاہے گرے۔ ہاں۔ یہ مردم آتکا ملا لوگا، واجہ مارا شیر چاہے بدے۔ گوشی واجہ شیر ونی، من شما سہ چاہے دیاں۔ شو لوگا ملا چکان کو شیرا بے ملا دے مارا شکر نی۔ ملا گو ترا کار نی، تو چاہ پک کن۔ واجہ لقمان ککرا بیاراں؟ تو سب چہ مدگا نگشتگیں۔ جنینا چاہ آر کتا، ملا شو چاہ آرتا۔ ملا آد مہمانان کرا گوشی کہ اشی تو یہ چاہ تو کا یکیا شکر مان نی۔ بزاں ملا کرا ہوتی کا شکر نی۔ یہ چاہ تو کا یکیا شکر مان نی۔ بلے من نزاناں کجامی۔ شما ہر کسی ونڈا یہ چاہ کا شپ شام ہمائی سرا ہیں۔ ہاں۔ یہ دواہینا چاہ وارتا، یکے کہ منی شیرکنی، یکے کہ منی ساک شیرکنی، یکے کہ منی ساک سک شیرکنی۔ ملا وتی شکر بچی نہیں بیتا۔ ہو، کمبہ وتی کنجوس کیا نچاری، آتکا ملا قصہ آ کاری۔ پو، پو۔ واجہ لقمان ککرا بیار۔ نہ، صبر کن، ابر رندا۔ منی حیال ءَ اشانی رسم انچیں، اولا بٹا کاراں، رندا مرگا۔ ہو، ہو، ہر کسا یا رسمے آنا۔ منی حیال ءَ۔ واجہ اصلی پنجے ہو۔ ہو۔ قیمت سک گران ہے۔ گری مردم، آپ نے گری، گٹا گری۔ گری؟ ہو۔ اے وہ سکیں گرانیں برنجے واجہ۔ ہاں بلے آپ بہ بی ورگا، بے آپ گری۔ واجہ ما وا۔ واجہ کہ ککڑا لوٹائے نا۔ ککڑ تو اولا بیارتے واجہ لوگمان، بلے بٹ گرگا آپ نے۔ ککڑ بدرا آپ لوٹے، ککڑا چی کنائے؟ ککڑا واجہ اے رتکیں برنجاں بلے وا۔ ہاں؟ ایشاں وا؟ ہاں نا۔ مشت ککڑی تو کشتا بٹا رند ورنی زندگی ککڑی؟ زندگی ککڑی منی کروسی بانگ دا بانگ وا، اے بٹا چتو وا رتکیاں۔ واجہ ما اشکتگ ء گوشی تو بہیلی ئے، بلے ما نزانت تو چوشیں بہیلی ئے۔ واجہ منو بہیل؟ ما یک پیم اشتہ ککڑی کارے کشتہ کباب تو بٹا رند ورنی۔ تو واجہ زانے اے اصلی برنجی ء؟ اصلی برنجی ء ہچ پہ نی گنت گوٹ گے آپ نی وا۔ ککڑ باروں سر نہ اتکا، بل کمو سر اتکا ککڑ چتو واجہ۔ واجہ تو بہیلی ئے، ما گرو دستاں رو لوگا شودوں واجہ۔ منو بہیل، لقمان بہیل واجہ۔ او ورگا آپ نی من زانو دست شودگانی۔ منی لوگا منی جاگہاں بچا من بہیلیاں۔ واجہ یہ چہ دردیں وتی ورگا و ور پہ ایشی چہ دردا و تئیگا یہ چہ درد یہ تی لاپا و سیر نکنا وتی ورگا شر سرا ور۔ مردم گوشہ بلے ما پیسرا باور نکو منی لا ما برو لوگا دست شودوں۔ اچھا من گوشتگ برنج و بازیں۔ برنج بازیں بلے من بٹا گپتا۔ آپ نی واجہ گرمی آپ۔ من رنگ رو وش مارو لوگا دستی شودوں۔ آپ گرم واجہ، آپ پروا نی، آپ کوئی کار ہے گرمی دست۔ اے نہ لوٹی، نہ لوٹی، چوشیں۔ یہ کردار چوشیں۔ چو مکنے شہر میں۔ واجہ تو، واجہ حکیم۔ نہ، نہ۔ واجہ حکیم۔ اے چے؟ واجہ۔ اے نہ۔ چوشیں شدہ نا۔ میں ککڑے باہر ایر نہ کو۔ بیا من ککڑ بچو دے۔